है उनकी याद का आलम भी बंदगी की तरह का छुमन या
करम करया इनायत या रफाकत या वसालत या नजर या मौलाया सल्ली व सल्लम दाइमन अबदा بك خير الخلق كلهم محمد سيد الكونين والسكلين والفريقين من عرب ومن عجم هو الحبيب الذي ترجى شفاءته لكل عون من الأحوال مقتهميا صاحب الجمال ويا سيد البشر من وجهك المنير لقد نور القمر لا يمكن الثناء كما كانك بعد الخدا بزرگ تهي مختصر اللهم اعز الاسلام والمسلمين وذلل الكفر والكافرين اللهم اجعل توفيق رفيقنا وصراط المستقيم طريقنا اللهم انا نسالك الهدى والتقى والعفاف والغنى اللهم ارحم مالنا وارحم عيالنا واحفظ اموالنا واهد اولادنا بهدايه القران پروردگار دید لدن کردا جن شفا مرزدارن کر مرزن شفا قرضدارن کر قرضن ادا یعنی خدایا بے اولادن درت اولاد خدایا بے روزگارن درت روزگار یا اللہ یا جماعت از کرنا رز گلزار خدایا یہ موی محفل انسان ذکر خدایا دین خان کر آباد مولا یہ مسجد تھون آباد خدایا یہ تک روزن ویل تھو خواباد خدایا ای میں دکافز بھی دیوں دے دکاف کر قبو یعنی رب آئین دے برکت کر سین اس نار از گلزار آمین و صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و علی آلہ و صحابہ و آل بیتہ اجمعین مازل سامعین حضرات نوجوانان ملت اسلامیہ اللہ رب العزت اس کن چھو بے حد حمد و سنا بے حد لاکھ لاکھ شکر تو سنا یہ اللہ رب العزت ایسے نماز زہر پرنک توفیق عطا بخش اسور کرم اسور احسان چوزائیت پاک حضرت اللہ جل جلالہ جل شانو اسکن بے بن لچ بے درود و سلام کروڑ بے درود و سلام برزات آقائی نامدار مدنی تاجدار فخر موجودات سرور کائنات یعنی کہ جناب احمد مجتبی محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ آلہ وآصحابہ وسلم ایندس محبت اس ایندس عشق است ایندس لول اس مز اس آزیت جمع سب دے چونکہ آج چھو ماہ رمضان المبارک پنسہم تاریخ مگلیو یہ ماہ رمضان حتن میں نے اسنی جدا گا سن رمضان المبارک دوبارہ آئے گا ای بے لیکن ان پنسو دو ہوئی تھے سین زندگی واپس
أس گئی پنچ دہ قریب قبر أس گئی پنچ دہ نزدیک تت مقبرس اس مقبر اس مشرومت کشیر من چھ زنہ مز بڑ مشہور اگو رمضان مز بیا گو وند مز یم چھ کشیر من زبردست مشہور رمضان چھ انسانس بدلاو نو کریا کیا یہ بدلانے کا مہینہ ہے چھ بدلاو نو کریا مطلب اگر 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 کہانی رہتا نا اس نماز چھن پارن رمضان چیون اللہ تعالیٰ دپن بہ سوتیا رت اخ عطا کرن اس رت پرہیز گری ہند رت کیا چھ رب دپن شیطان بند کرن گئی مین کام ماہ رمضان من شیطان بند گس اللہ تعالیٰ دپن یہ شیطان بند کرن چھ مین کام لیکن نفس کنٹرول کرن چھ چھن ساری کھوت بوڑ جہاد چھ نفس سید کرن تمی اس رسول اکرم صلی اللہ علیہ وسلم یل جنگ عہد پیٹھ آئے اتی کر صحابہ خوشی کیا کرک خوشی یل خوشی کرک تو وہ سٹارٹ نبی علیہ الصلوۃ والسلام آج چھ مسلمان مبارک آج زیون مسلمانو بوڑ جنگ آج زیون مسلمانو کس جنگ عہد نبی اکرم صلی اللہ علیہ وسلم تو یور واپس رنگ یارو ام خود تی چھو بوڑ جنگ سبحان اللہ جنگ عہد خود تی چھو بوڑ جہاد بوڑ جنگ فرمانو کس یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمانو سو گو پن نفس کیا گو حضور فرمو یہ نفس سے جہاد کو پرو آتمنو جہاد اکبر کیا بنو ووت بنو جہاد اصغر حالانکہ تات جنگس مزگو دندانی مبارک تی شہید رسولی کریم لیکن تیز فوقیت دزک نت تات جنگس کے تات جہاد اس کے یہ تات دزک کات نفس کس تو یہ نفس کنٹرول کر سوچ کامیاب ام پن نفس برو نش منشیات نش لذات نش خواہشات نش آراستہ حضور فرمو وہی لوگ کامیاب ہیں تمہیں لوگ تمی تم بزرگان دین ام زندرائے ام زن مقبر روٹ تم راتس نندر کر تم آرام راتس کر حضور فرمو آخری عشر کیا آخری ماہ رمضان عشر ات مزو پانچ شب کر شب قدر ٹھانڈا شب قدر ٹھکت تم شب پگہ پگو شب قدر ٹھکت ات شب قدر شتوی میں رات مزے نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمو دپن اگر تاک راتن مزی جمعرات کیا برسواری پتی بت جمہ شب کیا جمہ شب یپ آس جمعرات بت آس جمہ شب ات مزید تاک رات دپن حتل امکان آسن کوشش حتل امکان آسن اعتماد شب قدر ات رات مز وہ تو گزر گئی سو گو اوتر اخذ برسوار بیس تاخرات بیس شب جمعہ نکل گیا حضور فرمو آتمان چیز زیادہ کوشش آسان شب قدر آسان چیز تم یہ اس بزرگان دین یمن پانچن راتن مز کیا شب امام شافعی رحمت اللہ علیہ فرمان دپن یہ شب قدر چوری پت ودری بدلن یہ ہیت اکوئی میں رس یہ ہیت تروئی میں رس یہ ہیت شتوئی میں رس مز یہ ہیت پنچوی میں رس مز یعنی ستوئی میں رس مز یعنی اس کا کوئی ٹائم نہیں ہے یہ بدلتی رہتی ہے تمی کو حضور علیہ السلام بیان تو یہ چھڑون کمن تاک رسن مز اس نے شب قدر فرصت یت نہ یت نہ ونان چھ شب قدر شتوی ستوی میرا تات ما جنا شب کرنس فرصت ون جن کتھے پانچ شب کت کرو اس
تو اچھے بند عبادت گزار مگر عرض پر منٹ کہ ڈل ویجی ڈل ویج عبادت گزار پر منٹ گمت ماہ رمضان من آئے بس مشید من پک کت ہے پک نماز درو میون جوان جوانا یہ حکم تجھے رمضان میں ہی نہیں ہے یہ حکم تجھے شوال میں بھی ہے اہم نماز چھ پن کت من تیوت زور خدائن دیتمت کمن روزن دیتنا تیوتا زور دیتنا ماہ رمضان چہ روزن یہ ونن اکی لٹ یا ایھا الذین آمنوا کتب علیکم دوپنو ایمان انن والیو ماہ رمضان چہ روزہ دریو لیکن ہو تیون پروردگار عالمین ست شیتن جائن قرآن من واقیم الصلاۃ نماز نماز پڑھو نماز پڑھو ماں کت زیاد زور ایسا ہے ماہ رمضان میں روز در روز نماز پر اتدرا شوال یل گوش نظر عید یل نظر گو چندر یل نظر گو امس صبح دپن پتہ جوان ولو نماز پڑھو دپن نہ یہ اس رات ہی ہوتا آز نے مکلو سے رمضان درا چین نماز چین روز معلق زمین است آسمان کیا اللہ تعالیٰ کرے بیان انسان ماہ رمضان مز تدل رمضان المبارکس مز تینج گمضان المبارکس مز تنس پانس من سدھار یہ تیل بیان رت یت مز سدھار اللہ تعالیٰ دپن لعلکم تتقون تاکہ تو کیا بنیو پرہیزگار یہ پرہیزگاری گئی کیا چیز پرہیزگاری پہ امام غزالی علیہ رحمہ یاد دپن پرہیزگاری گئی اگر رات تام گناہ اوسکن اب دوبارہ اس گناہ کا سوچنا اللہ تبارک و تعالیٰ فرماون دپن ان الذین آمنوا وعملوا الصالحات رب کرن بیان دپن تم یمو ایمان ان کس پہ خدا یمو ایمان گزار بنی ایمان پروردگار عالمین اس پہ وعمل الصالحات بے کرے کیا نیک نماز پڑھن چھا نیک کام کن بر کام چھنا نیک پوز مانن چھا نیک کام کن بر کام شراب نچن چھا نیک کام کن بر کام نچن چون چھ بر کام چون چھ برکان تو میانو عزیز ساتھیو نہ چون چھ اصل کام چون چھ کیا برکان اگر یم اصل کامی چھ تیلی کچھ نہیں سیم کارا چھ پتہ چھ نماز پارن چھ اصل کام چھ اس پتہ نماز پارن چھ اصل کام پاران کیا چھو اگر اچھا ہے تو پڑھتے کیوں نہیں ننگنا آج وچن چھ برکم دیکھتے کیوں ایسا ایمان رب کو پسند نہیں ہے ربس اگر ایمان چھنا پسند تو وہ بلال حبشی کا ایمان ہے ربس اگر ایمان چھ پسند سو چھ بلال حبشی رضی اللہ عنہ سن ایمان اس بلال حبشی تچ سیکی بڑھے سی من تراؤن پتہ سی اس دوپار اس تراؤن دپن اس عبی ابن خلف محمد الرسول اللہ ستراون محمد الرسول اللہ بلال وطور واپس دونوں جسم کو ٹکڑے ٹکڑے کر دے لیکن نبی کا دامن میں کبھی نہیں چھوڑوں گا یہ ایمان ہے یہ ایمان ہے یہ تقویٰ ہے یہ پرہیزگاری ہے تم نے ایمان کس چیز کا نام رکھ لیا ہے جب رت کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو بدھ نماز دے گئے ماں
پزمان تہ گو صحیح اپزمان تہ گو صحیح دھوکہ بازی تہ گئی صحیح چگل خوری تہ گئی صحیح کمس کلمہ پڑھن والے گلال دپن ایسا ایمان رب کو پسند میان ربا تیل کس ایمان چی پسند دپن ایمان اگر چا انت سکر نظر سیدنا بلال حبشی اس کن ایمان اگر چا انت سکر نظر حضرت عثمان غنی اس کن ایمان اگر چا انت سکر نظر حضرت فاروق اعظم رضی اللہ عنہ اس کن یوسف فاروق اعظم رضی اللہ تعالی عنہ نبی سن مقرب صحابہ ہو یمس نبی کریم علیہ الصلات والسلام فرمو دپن لو کان بادی نبی لکان عمر حضور علیہ الصلات والسلام دپن میانو یارو میانو جان سارو اگر میں پد کان نبی عاش ہے سایہ سیدنا فاروق اعظم سوچ فاروق اعظم بدلا آنو یہ کمی آئی چھو صحابہ یہ کمی آئی چھو جلیل القدر کائنات کس پیغمبر علیہ الصلات والسلام سنیا لیکن آنو جوانوں میں آنو عزیزوں میں آنو درگو تو دوستو جب اس فاروق اعظم کی باری آ جاتی ہے علم سی فاروق کی عظم دیا اللہ عنہ یو فاروق کی عظم چھرات اس بدلا ماں پنور رخت بوس چکرن مدینہ المن حکمرانی علم فاروق تو بیٹھ تاکس پہ تھا حکمرانی کس پر رہا فاروق یزم رضی اللہ عنہ فرما من دبن وہ نبی سنچ چٹائی پیٹا سن حکمرانی کرن بدم سو سا تکتا سن سو سا پلنگا سن سو سا زبردست سن دبن نانا وہ خجور کی ٹینیوں کا پلنگ ہوا کرتا تھا نبی کریم علیہ السلام و سلام و نیار فرما من سیدنا فاروق یزم رضی اللہ عنہ دبن میں لیکن روزن پر چمن ناز کے بجل فاروں کی عظم تھی لیکن روزن پر چمن ناز تو فخر کے مزمز کیا زی کیا وجہ دپن پتی چھن روز قبول گیا گنن پتی چھن روز گیا قبول گنن کس پن سیدہ فاروق چترے اڑی پا دنیا میں اڑی تران دنیا میں پنن کھوار چھکہ من نسا میں یو چھا کان بے چھن کان فاروق اعظم دپن بچو نبی سن یار نبی سن غلام نبی سن وفادار میں چن پائی میں روز چا خدایان قبول کر مز کنن میں دبی الفاروق اعظم سن یہ حال گو میں جوانا چونت میون حال کا میں آئی گچا سن رب دپن ان اللذی آمنو تم لگی مو ایمانو یم خدای سن دوست بنے وامنو صالحات ایمان ان پد کیا تلا وینیو نیک امیرت کامیرت عمل کرک ایمان ان پد اللہ تعالیٰ سن نبی فرما من صلی اللہ علیہ وسلم فرمون اللہ تعالیٰ چو فرما من سیج علو لہم الرحمن ودا پد چو خدا ہی کائنات المن کرن اعلان لبن چو جبریل تلا پونوس زمین پڑ میان ربا کیا کرن دم پھلینی بنس چوی خدا ہی کرن محبت فلینی بندہ سچی خدای کارا کیا جی سچی محبت کارن کمی سے وینی وینی سچی محبت کارا فاروق اعظم چو محبت کارن کمی سے دون فاروق اعظم درہا ایک دو نماز پرنانی عید نماز عید نماز پرنامان پرنامانی راو پرون امیز اوزن پائی نازن من چپنی وقتی کس امیر اوزن پائی مبارکن من چپنی یلن چپنی اساس گیم مسم کے صحابہ بوتی وایتی تو ہے فاروق اعظم سے امیر المومنین چھ چپنی کتی ہز دنک سچین دس دویم انجا دنک دویم انس کے چن فاروق اعظم اس پونسے دویم چپنی انس کے چن فاروق کے اعظم دپن نن ور ادرا پای نازن مشن چپنی مگر عید نماز پڑھنا نی گو وقتک امی ہے
وقت کفاروں کی عظم. تو میاں نوجوانوں میاں نوزیدوں یہ ان کا یہ حال ہے. چونت میں ان کا یہ حال ہے, چند میں ان کا اللہ تبارک و تعالیٰ فرمائے رب دپن مے کور جن تے انسان پد محض پنے عبادت قدر میں رب ایسے عبادت چی کرن مگر رمضان سی مزیوت شوال اس من کے دپن ہدایی ہا گو تلہا چے مسن روز تم تتی تلہا چے مل پاک یا جائے زلگم تلہا چے مل پاک کی یا جائے زلگم مطلب خدا آیا تمن پاک گان من تے زنا سکے یمن پاک روزت تقوا حاصل گچ یمن پاک روزت پرہیز گری حاصل گچ یمن پاک روزت خدا خوف حاصل رب دپن یمس نشوالس من پت نمازن ہز اٹکل روز کی زن تمشن پاک سوائے گم کہن حاصل سوچ پاک گی تمیش پاک یہ گی میں تو میں نے عزیز اللہ تعالی کرن بیان دے رمضان چود پلا اللہ کو تاکہ سے کیا بن پرہیزگار میں تو خدا یا کمی ائی بن پرہیزگار دپن سیدنا علی المرتضی کرن بیان دپن میں نے رب دعا گئی بڑا سین دعا گئی بڑا سین آفتاب گس پنی گرمی مزا سن دعا گئی بڑا سین حضرت علی المرتضی کرن بیان دپن یمن دوہن مز روزا علی روزدار یمن دوہن مز روزا علی روزدار روزدار روزت گچ علی المرتضی سن مبارک نیر ترش داج نبر بچوند گچم احساس گچن پتک درہا روز در دربار ذاتی بنکی حضرت اللہ مل علی کیوں دپن ام سید گچم روز خدا تو خدای سند رسول یم دپن از گز روز گچن خدا تو خدای سند رسول میانی جوانا چچتن دوہرات نبی ناراض کرم چچتن دوہرات خدا ناراض کرم گئی چک اپل ونن نبی چان ناراض کرن گئی چک ننگ چن نبی چن ناراض کرن گئی چک برائی فلم تے ڈراما وچن موبائلن پر نبی چن ناراض کرن میانے جوانا یو ہے چا اسلام یو ہے چا ایمان یو ہے چا تقوی دپنا نا یہ تقوی نہیں ہو سکتا یہ ایمان نہیں ہو سکتا بھلا میانے عزیزا فاروق اعظم بلال حبشی رضی اللہ عنہ وش تج سچ بڑی ون کڑن دوبارہ فرمان یو چھ یمن تج سچ بڑ مدان منتران ایتی جل بلال اس دپن اے بلال تلا تراون نبی سن دین تلا ترا نبی سن دین بلال ابشی وہ دی اور واپس تم نے کس بلال کو کہتے ہو اس نے تو دل میں اپنے نبی کی محبت اجاگر کر دی ہے میں نے اس نبی پہ ایمان لایا ہے یہ لے اس غلام اس کو فرس اس غلام دبن امی دتنم ایک دو سزا ام غلامن دتنم ام پانی مویل کن دتنم ایک دو سزا سزا کیا دتنس دنس اے بلال تون سزا چو یہ پاو کنور ریت رات اس روز سر دیمل یہ اوٹ پشا کیا روز اوٹ پشا دبن اپریوس ہر کا پکن سیری ازمن بلے بلال تکیا نیرو کرو کام پانی سیری چم پرسن مگر دھم درد آچن کہا لاغن سیری چم پرسن مگر درد والا چون کہا لاغن اس لئے میں پرسیوں میں دبن ایک دو گو گزر اپر رسول کریم اس تو نا اے جوان اے بلال کیا کر رہے ہو تو نا چلے جا دبن بلال نکر تم کلام یمن میں پازہان کاری حضور علیہ السلام بدمن یا نبی سنیر گچو پانن کریو کام سری چھ یمن تم چم پرسن مگر ہم دردا چھم لاگن کا پروان از وے تم زدو یتی اوٹ پشن کسی نے مجھے یہ نہیں کہا بلال سائیڈ میں ہو جاؤ ہم تیری مدد کریں گے دبا نبی اکرم صلی اللہ علیہ وسلم وقت دراو بلال سن زم کت بوزن وقت بلال اندز پے کینالا اے ہو گیا ہو گیا ہو گیا ہو گیا ہو گیا کرتا
پرستا دراوکا د پیمینا چری پرسن اندر داشن لاگن کا چتی پرستم چتی وتو تدرا گیا تاس مزگو کہ کالا نبی پاک صلی اللہ علیہ وسلم اچ اور پاک ناون گرم دد گلاس کیا پاک ناون گرم دد گلاس دست مبارک ارم اتی بیٹ بلال اس بلٹ کے دنس بلال یہ گرم دودھ کا پیالہ تم پی لو ہے کمل عینن مزمل صادر یہ وجن بلال حبشی اسپانس دن میرے نبی اس چکی کو کون پیسے گا اس چکی کو کون چلائے گا وہ مالک تو مجھے بڑا مارے گا کل مجھے رزق نہیں دے گا کل مجھے مارے گا حضور نے فرمایا بلال میری کمبل میں آرام کرو نبی یہ چکی خود پیسے گا سبحان نبی یہ چکی خود چلائے گا اللہ اکبر دبن بلال حبشی میں تو بتا گسمنانی نبی جو جادو کر ہنچم نے ایمان اور مدم نبی ال پڑھ کے ہنچم نے مسلمان بنو مد کے ہنچم نے اسلام کی دائرہ میں داخل کو مد کے نبندے میں دو تی بلال امی آئی عجدی اور پیشا امی آئی گرٹ چلا امی آئی کراج زین کی سری نبر پائی بڑ بیا دائی میں دو تی اپ پکن پکن گو بلال از دسن بیر دائی مبارک دلت بلال یعنی نبی یہ گرٹ کس چلائی دنس بلال یہ گرٹا چلائی پانائی محمد الرسول اللہ بلال سج کریخ نیر یعنی نبی کس ونن سچک جادو گر یعنی رسول کس ونن سچک سہرگر یہ مز دیوان گمیت یہ مز پاگل گمیت اے یعنی محبوب مجھے بھی کلمہ پڑھا دو میں بھی مسلمان بننا چاہتا ہوں نبی ان پڑھنو کلمہ لا الہ الا اللہ بلال نے کلمہ پڑھ نبی علیہ الصلوۃ والسلام آپ یہ بلال کلمہ پڑھت گو ایم پت کون یہ ایم گلان کرن ابی ابن خلفس حوال یعنی ابی ابن خلفس حوال کرن تمیز نظر پہ بلال چھپرن سوری سوری نماز کیا پرد سوری سوری نماز دبا امس پہ مائل کس ایک دو نظر دبنا سچو ایمان انمت رسول کریم اس دبنا صاحب مجھ سے نبی سن غلام مجھ سے نبی سن وفادار یو بھائی ابن خلف و دنا تراون محمد تراون نبی تراون حضور علیہ الصلوۃ والسلام بلال و دوا پر دنا نادانا بیوقوف لا انسان ہتا مر جاؤں گا نبی کو نہیں چھوڑوں گا من ہم پتہ بلال دن نہیں مانے گا دن نہیں مانوں گا ہم پتہ بلال ان یا تچ سے کی بیٹھ رہا ہوں دوپہر اس منز دوپہر اس دبن عرب طاف بڑ مشہور طاف آسن عرب وچ گرمی اس بڑ مشہور گرمی آسن دبن دوپہر اس آو دوپہر اس آسن آفتاب پن گرمی من پن شباب میں فرماون بلال تچ سے کی بیٹھ رہا ہوں تچ گرمی سے کی بیٹھ تراونا دبنوریاں نیا سیدنا بلال حبشی تھاون دبنا تی آئی کین انیا شان مبارکن بڑھتاون دبنا یہ شان مبارکن بڑھتاون آئی دبنا تی ابن خلف کنڈلو کنڈلو ارس جبلال اس چوب دیوان کنڈلو ارس چنبی سنیل غلام اس چوب اسان فرماوان وجودی مبارک مزاو خون نیرت پھموار فرماوان اور گئی نظر بلال چکر ایک دیوان احد احد محمد محمد اپنا پیر گو گزر نبی سنیل غلام سیدنا صدی اکبر اس بنوائے کچھ امیا درد بری آواز کڑا یہ کچھ امیا ودا یہ کچھ امیا اوشترا بلال اس قریب گو سیدنا
صدیقی اکبر رضی اللہ عنہ یل صدیق قریب گوس دن اے نبی سن غلاما کلا پنن ایمان تھو چوری سکیاج پنن ایمان ظاہر کرا دبن برگ پر تھو پنن ایمان بچوری بلال وتو واپس فرماوان دوی می دو دیل کڑک بلال تاچ سیک بڑیل تراونا لوری دل چوب دن آئی دمنے می سج بی کرخ نیرت محمد محمد دوی دو تیاو سیدنا صدیقی اکبر پر دبنی گوز کریف دو بلالا دپی مینا ایمان تل تا چور دپی مینا مدا کرت پن ایمان زہر باچی علی بزاد سدو ساچو دلن ہند راز تے زانا تریم دو دبن پگ بیٹھ تو چور پن ایمان فرمان تریم دو دیل آو اپر سیدنا صدیق اکبر ڈالی حبشی جی ہوئے آو باز کر پن دہان ما دبن اور وہ تو سیدنا صدیقی اکبر دے پہ مینا پن نیمان تو چور بلال وہ تو اور واپ دم نبی سی یارا باچو وچا پن ایمان سور تھو مگر میں چھپا نہیں نبی سن نا نیرن زبان پٹ مے چپان نیرن حضور نیو نا زبان مبارک بیٹھ دبن بلال حضرت سیدنا صدیق اکبر کو در خدمت رسول اکرم دنن میان نبی بند زو بنن اچون غلام جو اب ابن خلفس غلام سن جو حب شو روزن مول یا رسول اللہ دل صدیق من کیا چے کم من کیا چے کر دنن میان نبی موجود ویتان سو غلام ملیون بسن ویتان سو غلام نبی و دو یور واپس دن اے میان یارا یلا غلام ملین گچک یہ نبی جات ہے جن شامل غلام ملین یہ حضور دی تھے جن شامل حضور علیہ صلات و سلام تے تھیزن شامل غلام مل ہے نما تو منو جوانو منو عزیزو یم اسلام خاطر چ بلال حبشی اس پہ مز کیا کریں محنت دین خاطر چ بلال اس پہ مز محنت کریں یہ تو یود کے میں جوانا میں عزیزا میں بزرگا یہ دین اس بیٹھ صاحب کے بار محنت پہ مز کریں رسول کریم نبی کریم علیہ السلام کو یہ صفات پڑھ کھائی ایمان کو مشرکو مکی کیوں روزن والیو یہ میں نبی اس پڑھ چھوا اعتماد بروس چھوا دب نکھا آئیس شیما ایسی اس جتے پڑھ بروس دب نکھ میں چھوا پزور مانن مجھل واپس آئیچت پزور مانن مجھوا صادق مانن آئیچت صادق تی مانن پزور تی مانن حضور علیہ السلام و تکیور واپس دنک اگر تو میں پزور چھو مانن صادق چھو مانن او میانو مدمک کیو روزن والیو دل موین تو نین نبی پزور میں آئی اگر بدل منو ید پہاڑ پٹکن چھو لشکر یون وہ یس لشکر تو ایپ حملہ ور سب دے ونیو آت بڑھ کروا یقین یم وچی سی مشرکان مکہ آس کرو ایت کج بڑھ یقین دم نگ یقین کیا جو کریو دبو یقین چاہی کس چیز اس بڑھ کرن چو چوتن ونیوک تام زہ اپوز ون موت یہ چو مشرک ونن کمی سر رسولی تو اینا چو ونیوک تام زہ اپوز ون موت دبن یتوی نبی اکرم علیہ السلام ان یمون دمنک ایمیا ای مدین مکی کیو روزن والیو تیلی موین تو مین یہ کات یہ من خدا ین تو عبادت چو کرا یہ من پتل ین تو پوجا چو کرا یہ منا چو تون خدا کے تون خدا چو ذات پاک حضرت اللہ دبن ایت گو پنن پتر کھڑا جناب رسول کریم اس تی تجن اتس کیت کیا تام اشار کرن رسول کائنات اس دنس تبلک علی حازا دعوتنا اے محمد بن عبداللہ سکر تیمی موجوب جمع سو چک ونن خدا چکو نہیں پروردگار چو آخ ام تجن کن یہ لین رسول خدا اس اشار کو نستبلک علی حازا دعوتنا علی عزو باللہ دبنس برباد گت حلاق گس علی عزو باللہ وہو کرن جنبی محمد
جبریل امین چو صدرت المنتہا بیت اللہ تعالیٰ چو وچندن جبریل دون گستا ابو اللہ بنون مین اس نبی کریم اس تبلک مین اس نبی اس دب پانین زبانی مبارک تھیزی بند یتنت سو واپس ون حس کے امیز دی جواب پانے ذات پاک حضرت محبت کرن خدا نبی محمد رسول کریم سید دنم یعنی نبی اللہ تعالیٰ چوی دبا زبان مبارک کر زو بند پنن زبان مبارک کھول زو نکے دنس کیا زیائی جبریل دنم رب چوی دبا وما ارسلنا ابو لابن کو اشار رسول کریم حضور علیہ السلام دبن یمیس یکین سا اتھس کت اوس ایمی کوہی صفا پیٹ آئی نبی بون لائن دبن ننووری شد سلام پائی نازن منشن نالین مبارک جناب رسول خایس سلام سلام دبن اتی وط صدیقی اکبر پاہی بڑیس پیغمبر علیہ السلام اس ایک دو دن میان نبی اس چاہ حق اس دن احنز اے صدیق اس چاہ حق اس پیٹ دن اس کیا دل سوری سوری پارا نماز اس کیا پارا انہ آز مسجد حرام اس وز اخ نماز نبی برق وہ تو یور باب دن اے صدیق میان منیاچ مسلمان کمی منیاچ مسلمان کمی یل مسلمان غالب گسن اس پارو پانے دنہ یا رسول اللہ اخ نماز حض پرا مسجد حرام اس منس اخ نماز دنہ حضور فرمو دنہ کیشن پروائے اے صدیق تل نیرو پگا مسجد حرام اس منس دنہ صبح سیل درائی مسجد حرام اس کو سیدنہ صدیقی اکبر چو برون برون نبی توک مزباگ فرمانی میل پکن گئے دشن گئے پخوویر دبو کانگوز نہ حمل کرن کمیس نبی رحم دنہ المسجد حرام اس منس حضرت سیدنا صدیقی اکبر رضی اللہ عنہ دیجو سچی یار نبی سنجانی سار فرمانی میل مسجد حرام ممائی نزدیک بھر ادائی کفار مکہ سری یم جبرون کن بھی دبن گوڑنک تبلیغ کرن وال سیدنا صدیقی اکبر گو کھڑا کیا گو سیدنا صدیقی اکبر رضی اللہ عنہ یل کھڑا گو دبن قیر بھی کیا رو دنوالو میوین ممیون نبی چوانا پس جور مان سیدنا صدیقی رضی اللہ عنہ جو ہمیں آئے خطاب کرن دنہ گل تو یہ نبی تھی چون پہ جور مانن صدیق تھی چون پہ جور مانن یہ اس کلام کرن تی من بیٹھ کروا یقین یہ وجل واپس آئیس کرو یقین فرماونی تو یہ مون دنگ تیل مین تو کن ہو اللہ اہد اللہ لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد دبنی مون یلی ہمیں آئے کلام کرے ہمیں آئے گفتار کر دبن ات گئے مشرکان مکہ کھڑا ہمو دب دے ابو بکر ہمی موجب گئے وا جمع ہمی موجب کر تھا جمع سوچو منن خدا چو اکوئی خدا چو کنے ایسے ترین تن تے شیطان خدا یہ نہ منکتا ہم اس کیا کرن پوجا عبادت بندگی سے کیا اس معنی یہ مومن نہیں ہے دبن یہ میزی کیا ساتھ اس کے دوست ہیں تے لوئی نبی کریم علیہ السلام دبن فرما منو دور علیہ الصلات والسلام بیٹھ بیو سیدنا صدیقی اکبر پیٹ اے من من بن یار اے منو یار نبی سید وفادارو تلائی نبی کڑو نبی نے ان یتن مویست تکلیف واج رسول خدا یا دبن مو صحابہ تل پت کی رسول خدا صلی اللہ علیہ وسلم دبن ارتر صحابہ و ارتر من پسو کنو زون حضرت سیدنا صدیق کمن من کفار من مشرکان دبن یلی مشرکان من پسو حضرت سیدنا صدیقی اکبر رضی اللہ عنہ دبن پسن پسن کو اجایم اتبا شیبای نبر نیر یمو گڑ خربون نبر پایو من دبن ایتی دی دک چوب حضرت سیدنا صدیق یتا دی دی رویس چوب یتا دی دی رویس چوب فرما من روی ناز از خود وارم سیدنا صدیق اکبر از دبن گشا سیدنا صدیقی اکبر از پتھر آو لائن سیدنا صدیقی اکبر دبنی مکہ روزن ویلید کو مکہ اسمز اعلان سیدنا صدیقی اکبر
پر انتقال پر ملال دبن امسن مہل بوز ابو کہفا یسن ون مسلمان بنو مت کے یمن ون اسلام اس قبول کر مت یا مکہ مکہ سر زمین اس بڑی لو امت مکہ سم اعلان دبن مکی کیو روزن والو اگر مین نچ کے کی تو سو سو جنگ خطر جو تیار کیا روزو امش وارم کھوت امش نست مبارک تی وارم سید گمز بند یہ گو بے ہوش یہ تل پن قبیلن بنی تمیمن یہ نو وقت واتن پنس قبیل اسمن قبیل اسمن واتن اچھو سیدنا دیکھی اگر پڑا پوشی نس حالت اسندر مش وچھن ال تھل حضرت سیدنا صدیقی اکبر اس کارگز بیادار میون لخت گر کارگز بیادار میون نوری نظر دبن بو کا پا موت مل پنی گر وال د سنبھالن پن نیو دپی منا مت بخت محمد بن عبد اللہ اس پت پت صلی اللہ علیہ وسلم نماز نہ سودیا نہ کوئی دو چچ چو سودیا نہ کوئی زاد پان است چو رٹن من پن غلام پن فرزند پن نیچو فرمان ابو کہف رحمت رضی اللہ تعالیٰ عنہ دپن علم پن ما پن گھر بروڑ کن پن نیچو ترو دپن بدرا ووتس تدرا دپن موچ پیار شام تان پن بچ ذکر کھلائم دہان مبارک چشمان مبارک بطل تریش دام تو یہ دم پن نیچوس پیارن میون نیچو کر کھلائے اچ دپن آفتاب تی ہتن لوسن سیدنا صدیقی اکبر کھو چشمان مبارک کیا خوجا ماجن تریش دام یہ ہتن تراون سیدنا صدیقی اکبر اس صدیقی اکبر وہ تجور واپس نن موجی ترینی دوئی تیتس گالش میں پیڑ کھون حرام تیتس کالس چمن کے یتس کالس نم پرسن محمد رسول اللہ چاٹھے مین موجی میون میون نبی چاٹھے موج وت واپس دن گبرا میں نا چپتا چھن نبی سن حال سکت حال من چھو ونکن یہ وت واپس دن اے مین موج فاروقی از مسلم بن چون مت ایمان سوری سوری سوچن اسلام از من داخل گم تمس پرس تمس وان دب اے سیدنا صدیقی اکبرن ون نے میون نبی چاٹھے فرمان یہ موج درائی یہ وت ام جمیل از ام جمیل وت دبن آن نبی چو ٹھیک نبی چو حضر ارقم سن گھر تشریف فرمان ام دبن تمہیں سین قرار ہے تمہیں سین سکون سیم یس فرمان ام جمیل آئی ابو بکر صدیق نے سن ماج سا یلی ام جمیل نظر تر سیدنا صدیقی اکبر اس کو یہ وچن ورم سید کو مطلات پات ہمیں وچن ورم خود من روی ناز اس ہمیں وچن ورم خود من نشت مبارک اس یوی وچن ادا ادس ریک دبن اے امی جمیل ما فعل رسول اللہ ای عمر سن بین ای امی جمیل نوان اگنام نبی چاٹے امی جمیل وز واپس دبن نبی چھٹی دنن میں کدی قرار میں کدی سکون یہ تس کا لسن روح برو وچن محمد رسول اللہ امی جمیل وز دنن والا بنی مدی برگل نش پرمان نے بن چوائیتی سرنا بن کن تروم زنتی چو یاد کرن سیدنا صدیقی اکبر زنتی چکر پنی گار زنتی جس فکر حضرت سیدنا صدیقی اکبر فرمان ایت گو دروازہ نیبر کن دستخ اندر کی منو کم چھو نیبر کن گو انا سیدنا صدیقی نبی اکرم نے البو سیدنا صدیقی اکبر سننا تبر اندر گئے پائے بڑھ نبی کھڑا گئے چھت کیا گو کھڑا تھود وہ جناب محمد رسول اللہ سیدنا صدیقی اکبر نے درواز مترو نبی چھو اور وچا یار چھو اور وچا حضور چھو اور ودا چشمانی مبارکوں کی نشترا صدیقی اکبر چھو اور ودا دنمیانی آرہ
بنتا زیادہ ماموں تھی تکلیف اور وہ تو صدیق اکبر میان نبی میون زود سے بیڑ فدا میان رسول میون جان سے بیڑ فدا میان سے ماموں تھی کوئی قسم کی ازا یا رسول اللہ میان تراوز میان نبی میون چسالی سماؤں تھی تکلیف مے کر ضد چا سی آ رسول اللہ میان سد و تو ایزا میان نبی سیدنا صدیقی اکبر حضرت نبی اکرم صلی اللہ علیہ وسلم دن یار میان چکا ٹھیک دن آن میان نبی بس چس ٹھیک دن نا تو ون دن اے میان نبی مے نس گو کہین تہ مشکل یل بہ تمو روٹس یا رسول اللہ یل بہ تمو کافرو روٹس مے نس گو کہین تہ مشکل تمو دت مے چوب مے نس گو کی مشکل دس تیل یل تمو قربان نبر کڑ یل تمو بوٹ نبر کر یا رسول اللہ تمو کڑم قربان نبر اتی دک میس رویس چوب تمہ دہ حس گو مشکل یا رسول اللہ مے دوپ یت پہ چنا چون سنت مبارک مے حس کھوت ورم یا رسول اللہ مے حس یت روی نازس لگان میان نبی فرمان نبی کریم و دو میان یارا تلا یور ول تلا نزدیک ول پائی بڑ نبی گوڑ لا بی دہن یمو تن پنس یارس روی پاکس دن مے ون ون یارا کیا حال دن میان محبوبہ بہمندے زو پنن بہمندے غاش پنن میان سید ووت یا یو تکلیف یا رسول اللہ دن نانا میان یارا کہنا جو پروائی ولا یت تلو سختی قیامت کی دعا سے آرا فرمانی ودا اور یو بیچ یور ودا دمیان نبی بلندے زو میان نبی دست مبارک کڑو نا نبر جہنم دزان یا رسول اللہ یہ کرت ام جہنم جنتس من فرماوان نبی کریم دست مبارک آسمان ون دعا کرنے تم سن ماجہ ژج کریخ نیرت اشہد اللہ لا الہ الا اللہ واشہد ان محمدا عبدہ ورسولہ نوجوانوں سوچ اخلاق سوچ کردار جناب محمد رسول اللہ نبی برک چو اک دو جنگل مز نیرا جنگل مز پکان پکان یل گو ات وچھن کی جائے روس کڑ بند یہ وچھن ودا روس کڑ وچھن ودا امس پہ پائی بڑس پیغمبرس کن نظر حضور گو مز روس کج قریب دن سے کیا سے ودا من نبی بہل مدے زو پنن مے از وے بچن ترن منین پھاکے از از درے اس ترے دو جنگل گاس کھین یا رسول اللہ یام گاس لوگم کیوں تام کرس یہ مشکر بند یت زالس من یا نبی اللہ من از جس پیارا آفتاب دیو تن لوس تم بچ اسنم پیارا میان نبی تمن دماغ دود داما دن من کیا غرض دن بس دما تمن دود بو یما واپس واپس نبی وہ تو یور واپس دن نیر گس تمن بچن یہ دو دت تیتس کالس بے زالس مز جناب محمد رسول اللہ تیتس کالس بے بال واشس مز محمد رسول اللہ نبی روس کیج بابت باندھ وان فرما اور آوی شکر این وچا زالس مز باندھ روس کیج بدل کس انسان جناب محمد یل غریب و دم دم او جوانا یت من میون شکار او سکوت نبی و دن یور واپس ساترو میں یل سائی پنن بچن دود دی سائی پنن بچن گزا دیت سائی واپس دن ہتا کیا شک دیوان گمت سلمت جانور جازا واپس آمت سلمت شکر جازا واپس آمت ہی وہ تو واپس دن واپس کبھی نہیں آیا ہے لیکن اس نبی عزید واد کر سائی واپس ضرور نبی کریم مسجد واد کر سی واپس ضرور
آخر زمانوں پیغمبر یہود ووتس دن اگر سو واپس آئی بپر ایک میں لا الہ دبن آفتاب دیو تن لوسن امزوز پہاڑ پت کین گژھن دبن یہود تجو جان پر جو نبی کریم دب میں نہ سنئی واپس دبن روز کڑیا می اور وس ایمن بچن دو دن دبن گبرو میانو دود چے وہ جلدی جلدی روش کر پنن بجن دود چے وہ جلدی جلدی دن موجی اسے ترن دونی دود چو چنائی اسے ترن دونی چو بھاگائی اسے ترن دونی چو بھاگائی دن گبرو میانو تائی چلا پتا زال اسمان کس چو تونج بابت بند دن اس کس دن زال اسمان چو بند محمد رسول اللہ وال واش من بند محمد رسول اللہ دبنی من بچن سج کریک نیر دبنک موجی یتیم ترے دو گئی تیت گوئی زیگو دوت تیتیس کالس چاموین دود یتیس کالس نرو برو مچون محمد رسول اللہ ایک کسو چو یہ کائنات اک نبی یو سانی بابت بند چو روزان یو سانی بابت وال واش من بند چو روزان نکتام نے سین فریاد یوز کام بوزا نکتام سین داد بداد یوز کام بوزا نکتام نے سون اس بوزے نی کان یہ کت رحمت والا یہ کت شفقت والا یہ کت پیغمبرا استکرو دیار جناب محمد اور دبنیم بچی تی درائی امیل ماجی سیدی واپس یلی وچ یہود چو نظر دراما دنن اے نبی اور گئے اکوئی اور جتن وہی واپس وسا دنس دبی مینا یس نبی سن چبا سنا چو زاواد خلافی کرا فرمان یم چ پگا پگا یمن بچن چ دب لگا یمن بچن چیم چڑلت گسا مگر یم وے در خدمت جناب محمد رسول اللہ یمو کر سلام علیکم یا رسول اللہ یلیم روش کا جن ہند بچن تی سلام کر روش کا اشتی سلام کر دپن یہود چو ادائم اس وقت چشمانی مبارکو کینوش دن ایمیانی آرہ ودن کیا دن تاٹی نبی یہ گئی روش کٹ ایمی چو پرز نام نا آمود محمد رسول اللہ بگوس انسان میں چنوین سمجھ سی ترمد نبی براک میانی مابوبا میں منک نا کلمہ لا الہ اخلاق کردار گفتار ہاں نبی محمد اللہ تعالی دبا ان الذين امنوا وعملوا الصالحات تم لوک یمو ایمان ایمان ان پات کرے کرت عمل صالح عمل نبی برک ایک دنیا رن نبر کن چاخ بڑ موجا یہ چ پیارا تاپ چ گرم چ اور گو گزر جناب رسول کریم اس امی ماج چھ پالو بخچہ برون کن حضور رکے دن موج سکو دوا دن یہ مدین دور چلا یہ مکہ دور چلا دن اس کیا دن اس یہ چکستان نبی آمد سبحان اللہ یہ چکستان نبی آمد دن اس اچھا دن اس ناو کیا چھو دن محمد بن عبداللہ وانن کمیس نبی برہ دنوں میں کیا چک سالا دنوں سے شئی پتا دبن تہندن کتھن منچو جادو یہ وصص تہندن کتھن منچو دبن سوچو سہر کرن سوچو جادو کرن سوچو پنی جادو سید مائل کرن من سالت تم سی دور تم سن نظر گسن میں پیٹ پی دنوں میں کیا چک یہ پیارا من چس پیارن کاما یہ اور یہ بخش دی ہم تلیت دبین فرمود وہاں کوئی نہیں آئے گا والی بخش دمائی پوئی تلیت سوہر یہ پالن دمائی تبانی بڑ موچ پاکن نبی تش پاکن اس بر بلا مانا نمیز نبی کریم اس متعلق حضور علیہ السلام اس وہ ہو تے کارن لیکن نبی چھو بوزن اچھا ٹھیک پات کمی آئی کیا کیوت یہ نہیں سکے میں شک کارن سسے بوئی اللہ دبن الی جای پر وز پن مقام اس پر وز دنس گبرا بس بو واتس حضور ترو ی بخچ بون کن دنا می چای
بچا دنس گبرا نصیحت کرے دنس کیا دنس یتن چکن پی تم محمد بن عبداللہ نظر دنس کیا دنس مکس من چم تہو خوبصورتی وچمت کان مکس من چم ہائے ہائے کردار دیکھو میرے مصطفیٰ کے گفتار دیکھو میرے نبی کے اخلاق دیکھو میرے پیغمبر علیہ السلام کے دنس گبرا سیو خوشکیلی چمن وچمت مکس من کان یوتن تمس نبی چین تم چکو نظر پے نبی برحق صلی اللہ علیہ وسلم تنس موجی کیا تنس سکری مائل پنو کتو ستھ سا ونی ات پا سچی دین ونان کس تان نو دین نبی برحقت رو ساری مبارک بن کن تو چشمان مبارکوں کی وتھس عشق مبارک دنس ماں جس نبی کے بارے میں تو اتنا کہتی تھی وہ نبی میں ہی ہوں سبحان اللہ سو نبی گوس بھائی فرمانی موج بس واپس امس ترس نبی چک سی تمس آ تنس اگر میں بے کنسی ملک آسان کجمسی وہ ہو ایسا کڑمس تمہیں ایسا میں گردن تھاف کرمس تمہیں ایسا میں چوب دیدمی چاہونو تمہیں آخ کلام تی اور واپس یہ کس شفقہ چھے تھے یا رسول اللہ ام کت اخلاقہ چھے تھے میانی محبوب کس ونن سچک جادو گر اللہ کس ونن سچک سہر گر کس ونن سچک جادو کرن یا رسول اللہ لکھ غلط ونن لکھ اپوز ونن دنس میانی نبی سنائی نبی تدکس سنائی پیغمبر تدکس دنس موجی من کیا کرن دنس میت من کلمہ لا الہ خاکو سوچ جناب محمد رسول اللہ مسلمانی ہے برابر چھو مدین کی نیران اکدو ایدت مدین اماغ یہودی خاتون آخ یہ چھو تراون یام نبی اس چھو چھن اور یون تام چھو حیری واسن دور کھولن تا امس تراون پیٹ سوٹ امس اس دلس امس کیا میالت سکون اتمنا دبن پائی پر نبی علیہ السلام چھو بارہا پر نیران یہ خاتون چھے میں کوڑا کر کر تراون پیڑ فرماون منگو کیا کالا منگو کیا دو امیل کو چھوڑ تراون بند یہ گندگی تراون بند نبی کریمان ون پرنین یارن امیانیو یارو یہ میں مائتی ہو سا خاتون آگ یو یو چھوڑ تراون یو یو ناپا کی تراون یو یو اس گندگی تراون دبوس آنم یا رسول اللہ اس تراون اما دلیل کیا امیز گئی ترہ دو از نبی پاکل پڑکن کی اتراؤنا سے کمتان یارمون یا رسول اللہ سہز چھپیا مار سہز چھپیا نبی براک و دوگی اور ماں پندنک بیمار چا آنا یا رسول اللہ بھائی بڑ نبی و دوگی اور واپس ولیو خبری کا سوس کیا کا سوس یہ تے اگر چت میں کنشید کی اختلاف گو مومولی ہے مومولی دنیا مشر وشنی دے اچھی ایمان ویل اچھو کلمہ پرمت جنابی محمد نبی برکہ صلی اللہ علیہ وسلم اچھو پیٹ تراون کیا یہ یہ چھوٹ تراون گئے حضور ود بندن یارن اینو یارو مجھو کیا نیاروس خبری گئی جنابی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم درواز کھولوک اندر سائی فرمان درواز کھولوک دستک دنہ کام چھو دنہ بچوس محمد بن عبداللہ امیس خاتون کو پنی جائے خیال دبن بسل امیس تراون چھوٹ امیس تراون فراز ماں بدل حین بدل دین جناب محمد رسول اللہ فرمان اندر یل چاو رسول خدا دنس اے موج من کیا دلیل کیا وجہ دنس اے نبی اور کت بڑھن لگ دنس بوسن دمن یارن دپن یوز میں تراون میں پیٹ چھوٹ امیس اس دلس میں لن سکون میں دبی من تمی چا خری نمو دب سچ بیما میں مقبلیو خبری گسوس باسے خبری ٹھیکی چکا کنی چیز جمع چے ضرورت یوز واپس دنس یا رسول اللہ اختر مئی جس کال سوٹ پیٹ نا پاکی پیٹ گندگی پیٹ بے آئی ون میں خبری میں نبی دنس آ یہ چو اسلام ہے چناون یہ چو دین ہے چناون یہ چو نبی ہے چناون یہ خاتون واپس دنس کسوز ونن سچک سرگر یا رسول اللہ تو ان نبی تاد کم یمینیو کلمہ لا الہ میں نے عزیزو نبی کریمن فہلو یہ دین مگر محبت صاحب
اخلاق صاف کردار صاف مگر دین دیتن اسی دوپن یا چھو امانت یہ ات امانتس کرزو رچ حفاظت مگر اس کور یت امانتس خیانت کیا کر اچھا ماہ رمضان میں ہون جوان چن ماہ رمضان نماز پر اچھا میون جوان چن ماہ رمضان تم روزہ دار ون اگر روزہ دار دوز آسن اخ سن غبت ونا ونی چگل خوری پکن یپر بیا روزہ دار روز برق فرمو چان چشم تسن کیا روز چون کن تسن کیا روز چون چون اس تس روز روز دارس اگر اور کان لکھ کڑے کیا کڑے یور گس من روز دار کڑے نے واپس کیا مجھ سے روز دار سبحان اللہ بکڑے نے واپس بو کیا چھے مگر اور ایک کڑنے چاہن یم چسن پی ایچ ڈی کوم دیور لکھن من ج تیم سنن کر اللہ تعالی کر رحم تا چھ شیطان تہ پت کانن مز تھون پنن اونگج دبن مے شن یم لکھ ونی تام بوزم یہ کم سند حال ون کم سند حال مسلمان سند حال مسلمان سند حال گھر یہ آس کس دین چھنا پکی کیا اللہ تعالیٰ دپن ان دینا ان دا لاہل اسلام دپن ساروی دینو خود چون پسندیدہ دین دین الاسلام اللہ تعالیٰ کرن بیان مگر اس کیا گئی دور اسلام نش اس کیا دور اسلام نش نبی سند ذکر نش وجہ چھو اس ترو خدا تو خدا سند رسول اللہ تعالیٰ فرماون دپن وما یوتی رسول فقد اتا اللہ یہ میں اس نبی سن اطاعت کر تمی کر اطاعت ذات پاک حضرت یم نے نبی سن اطاعت کر کے سویتن پد دربار پروردگار سن دربار اپ چون یل نے میں نبی سن چھو تو میون کہ بنا اچ بنن گڑ کم سن جناب رسول اکرم نے میں تو کمی ائی تو یہ میں ائی بنو سیدنا بلال نبی برحق ودوس دن اے صدیق یلا بلال مل ہے ان مل ہے نس مز کر جاؤ بلال چھ مل ہے ون ام پت چھ نیون در خدمت جناب محمد رسول یہ نبی سن دربار من ووت اے صدیق تے میں دبی میں تے تھے شریف یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بوتی چونی میون بلال تے چونی سبحان مل ہے چھ سیدنا بلال حبشی بلال حبشی سیدنا صدیق اکبر بلال حبشی اس آزاد کر اگر دعا نبی اکرم صلی اللہ علیہ وسلم مول تن اے صدیق دعائی کری تم ورال کار دنس کیا ہے دنس ہوان چاہ کیم بزرگ غلام مل پچاک مل ہے سنن آزاد کری دنس میں کر چھو یہ گام کہ میں گس دنیا رئیس گسن بشت سکیم پانیس طالب اس خطر آنن نا سکیم ہوتی آنن مل پچاک آزاد کرن بزرگ پت گسیم کرن خدا سن عبادت میں گس رئیس گسن خدا تو خدا سن رسول مے چھ نہ یمن کام ہین غرض تو میں نو جوانو میں نو عزیزو میں نو بزرگو تو دوستو اللہ تبارک و تعالی فرمان ان الذین آمنوا وعملوا الصالحات نبنی مو ایمان و ایمان نبت کرک رزرز کامین کامین صالح کامین سیجعل الرحمن ودا سیجعل لهم الرحمن اللہ تعالیٰ دپن مین بنے بچوس تہندے بنا مین بنے بچوس تہندے بنا رب دبار دی اللہ عنہ وردول وادل ہم جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ابدا رب دپن من برز گوس یم نرز گئی تمن چوس جنتس من کرن اعلی مقام عطا تمن چوس جنتی کی وارث بناوا تمن چوس جنتی کی مہراز بناوا تمن چوس جنتی کی یار بناوا اگر شر چیل تورز کر متاز خدا تو خدا سو گرانی جوانا رب دبن دبن یہ آیت کرم نازل حضرت سیدنا ایو مرتضا میں دمان یہ کس علی یہ کس جانی سار دبن یہ علی علی مکہ من تولد گو خانے کعبہ من تولد سب جو علی المرتضا چنو من چشمانی مبارک ہی کھولا طالب بنن بابا
باب میون نچو کیا جن چشمہ مبارک خلا ہمسائے پانی موج فاطمہ بن میون علی کیا جن چشمہ مبارک خلا دپنی موسو شی جناب محمد اور دوائے نبی پتر بویا زائے پتر ز زائے نچو یا رسول اللہ اگر من چن چشمہ مبارک خلا دم نہ کیا جو پائی چن کیا وجہ کیا دلیل اے نبی اللہ تعالی نظر دیو یا نبی برک خانے قابل مساو عدید بن ابو طالب اس عدید بن فاطمہ دن تائی نجو تراون میانی کچھ من فرماون علی المرتضی کرم اللہ تعالی وجل کریم دپنیا میں آگوش مبارکن منز آس نبی سید کچھ منز آس میں زون یہ جنمن عام کچھ مبارک کے یہ کچھ مبارک جناب محمد رسول اللہ میں علی تو انتظار کس کا کر رہا تھا علی میں نے کمی کو سک انتظار کرن علی میں نے کمی سو سک پیارا علی میں نے کمی سو سک وچن ویسا دپن کائنات من اوسس ساروی کود بروک نظر تراون ویسا روی پاک جناب محمد رسول اللہ علی دپن میں آنکھیں کیسے کھولتا میں اس وعدہ کرمت تیس کالس کھولن اچھ کے یہ تیس کالس نو رو برو وچن محمد اللہ علی دپن یام نبی میں نبی سوی کچھ من بآس نبی کریم انترو میں کن نظر میں ترو نبی پاکس کن نظر ساری کد بروت دنیا میں نظر تراون وہ سیدنا صدیق علی المرتضی کمیز کن جناب محمد علی دپن دپن موج بس علی سن موج بس دن میان نبی علی نز ددی چون یا رسول اللہ دن اس پیے گا کیا اس علی کہتا ہے تب تک دودھ نہیں پیوں گا جب تک نبی کا لاب نہیں پیوں گا سبحان اللہ دپن نبی پاک انترا زبان مبارک یہ تو جن یہ درن علی المرتضی سن دہن مبارک کلمہ دپن علی لے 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 نبی کی زبان کو لے لے نبی کی زبان لے لی مانے اپنا اپنا سینہ اپنا پستان علی کے دہان میں ڈالا تو دودھ پینے لگا مگر گڑے یل چون جناب محمد اللہ تو میں نو جوانو اسی علی کے بارے میں رب نے کہا دنیا چسو علی چسو علی یل جبریل آو ایک دو در خدمت جناب علی جبریل آو دن علی میں منخنا جبریل کاتی ونکن سبحان اللہ میں منخنا جبریل آو بشارت کی لباس میں علی المرتضی دن علی میں منخنا جبریل کاتی ونکن علی المرتضی شتولن چشمان مبارک آسمان اسکن تجن میں دبا ایت کو تراوت نظر دبن تو تام یہ تیت جبریل بیہوان چھو یہ تیت جبریل علی نے نظر اڑھائی دبن اس تاکتی چھو جبریل نظر ویجن بون کن زمین اس کن تراوت میں دیکھا کہاں تک دبن ستن زمین انتاں وچھو کچھا تاکتی لبوم نے دبن دچن تراوم نظر اتی لوبم نو جبریل کھوور تراوم نظر اتی لوبم نو جبریل برونٹ تراوم اتی لوبم نو پخ تراوم اتی لوبم نو جبریل وتوس مانز کچو دن جبریل چھ سوئی یس مے سیت کچو کرن سبحان اللہ جبریل چھ سوئی یس مے سیت اللہ علی المرتضی اسم نبی پاک دبن انا مدینہ العلم هو علی بابوها دبن علمی شہر چھپان رسول خدا امیل می شہرک دروازہ چومیون علی من کی شان من کی مرتبہ من کی منصب چلی المرتضی